Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. معكم فيصل المراوي. Voilà une nouvelle vidéo qui concerne le cours ديال marketing de base ديال 3e semestre. C'est la 10e vidéo qui sera consacrée à l'analyse de la politique prix ou qui constitue la deuxième variable ديال marketing mixte ou la ديال marketing opérationnel ou la ديال les 4P, c'est price. Mais avant de commencer, ما فيها باس إلا abonnez-vous à la chaîne, فعلتوا الجرس وخليتوا un petit commentaire pour l'encouragement. Alors commençons notre représentation par les objectifs de la politique. Mais avant je n'y a prix, c'est le montant en numéraire, c'est le prix que vous allez payer pour avoir le produit. يعني شحال غادي تخلص؟ انا نعطيك ان سيرفيس شحال غادي تخلصني؟ غادي نبيع لك ان برودوي شحال غادي تخلصني؟ يعني c'est la contrepartie numéraire ديال un bien. Alors que les objectifs ديال le prix, ديال la politique prix, premièrement, un objectif financier. Toute entreprise, كتقلب على الربح. Toute entreprise vise à atteindre des finalités financières. Alors que l'objectif الاول هو maximiser le profit. C'est tout à fait normal. ما كرهاتش حتى شي entreprise ما كرهات انها تبيع باغلى ثمن ممكن, tout simplement. L'idée, c'est que chaque entreprise vise à augmenter son chiffre d'affaires. يعني les ventes ديالها كتبغي تامélioreهم, كتبغي تطلعهم le max possible. Mais aussi, il a un objectif commercial. Le fait ديال غادي نجي نقول لك كروت جوج بثمن واحد, le fait ديال ثمن واحد في جوج, voilà, c'est bon. C'est-à-dire il va attirer plus de clientèle et il va permettre il va augmenter sa part de marché. De même, il peut rechercher une image. Alors que كاين l'image ديالها, كاين l'entreprise اللي كتقلب على l'image ديال البري غالي. كاين l'entreprise اللي كتقلب على تكون كتبان هي رخيصه. Alors que كل entreprise انا من كتقلب وكل entreprise quel est l'objectif ديالها en termes de fixation de prix. Mais ça reste toujours une fonction commerciale aussi bien. Ainsi, la lutte contre la concurrence. فاش نشوف انا la concurrence مثلا كيديروا un prix très élevé نقدر يهبطوا غير ب 1 درهم, je peux attirer plus de clientèle عندي, tout simplement. De même, à la politique du prix, il y a différentes méthodes qui nous permettent de fixer les prix. Les différentes méthodes sont trois. Là, c'est les méthodes. La première, c'est la méthode la plus traditionnelle, la plus simple, qui repose sur les coûts. Ça veut dire, تقام عليا produit ب 5 دراهم, غادي نبيعو ب 6 دراهم. La marge bénéficiaire. Là, on va se baser sur la comptabilité analytique. La comptabilité analytique, نحسبوا فيها le coût de revient. Alors que avec le coût de revient, je peux ajouter واحد la marge bénéficiaire ou la marge commerciale, هذاك هو le prix باش نبيع. يعني بشحال باش ما تقام عليا بشحال باش نبيعو حتى انا. La deuxième méthode, c'est une méthode plus ou moins flexible qui repose sur la demande. C'est-à-dire quoi sur la demande? يعني نحاول ندير un prix selon la demande. راه الا كانت la demande طالعه نقدر نلعب على un prix باو parce que des économies d'échelle ربح بزاف الفلوس. مي خصني نشوف انا كيفاش كتامباكت على دوموند الا طلعت البري ولا يهبطو. وفاش كنهضر انا كيفاش كيتامباكت البري بلا دوموند, كنهضروا على la notion d'élasticité. L'élasticité, je vais vous rappeler, lorsque je parle de l'élasticité, il y a la relation بين deux indicateurs. فهاد الحالة هادي غادي ندير élasticité prix-demande. C'est-à-dire comment la demande varie suite à une variation du prix. واضحة القضية. Alors هنايا عندنا différentes cas de figure. Premièrement, l'élasticité تقدر تكون كبر من واحد. وهنا la valeur absolue ديالها. C'est-à-dire يا الناقص يا الزائد. Alors que هنا كنقولوا ان l'élasticité ou la demande et le prix sont élastiques. Alors que هاد لو كا هذا il faut diminuer le prix. علاش؟ parce que الا هبطتي الثمن غير ب 10 ريال لا دوموند ديالك غادي تطلع بواحد فاصله اكثر, يعني حيت اكثر من واحد هنايا. c'est-à-dire واحد فاصله اكثر, 1.2 1.3 ايتترا. يعني مثلا كانت l'élasticité هي 1.7, alors الا هبط البري ب 1 درهم لا دوموند غادي تطلع ب 1.7. alors تصوروا انكم غادي تهبطوا البري ب 10 دراهم, la demande va être 17 unités, alors que ça va être bénéfique pour l'entreprise. Il a quand même 0 et 1, on parle d'une élasticité faible. Voilà, on parle d'une élasticité liée à ça, alors que va augmenter le prix. Maintenant, surtout les produits alimentaires, les produits de première nécessité, le prix, ما غادي يشريو منك. parce que الخبز ولا شي حاجه راه غادي يشريوه منك. واخا طلع مثلا 30 ريال ولا شي حاجه راه غادي يشريوه منك parce que c'est nécessaire. وكاين ميم سو كي انيلاستيك, يعني يطلع البري تاع ب 10 دراهم لا دوموند تبقى ستابل, ما كتحركش,
ما كتطلع ما كتهبط. يعني لا دوموند الا كانت 100 غادي يشريو منك 100، سوا طلعتي سوا هبطتي. الوغ كو طلع استافد انت. واضحه القضيه. توجور فهادو تا في لي برودوي اليمونتير دو بروميير نيسيسيتي. وكاين ايزو الاستيك. فاش كنقولوا ايزو الاستيك سي كو هنايا كنحاولوا نغارديو لو ميم بري. يعني حاول تمشي باسكو الا طلعتي غير بدرهم كتنقص لك لا دوموند. يعني حاول تهبط من الاحسن ولا غاردي الميم بري. De même, on a une autre méthode, c'est la méthode qui repose sur la zone d'acceptabilité. هنايا l'entreprise كدير une enquête. مثلا انا غادي نبيع ان تليفون بورتابل ليكم نتوما. غادي ندير دو كيسيون. غادي نعطيكم التليفون ديالي، غادي نقول لكم شحال هو البري المينيموم اللي تعطيني نتايا على هذا التليفون. الا هبطت عليه غادي تقول لي التليفون عيان، باسكو لو بري فاش كيكون با كنقولوا هذا البرودوي الي دو موفيز كاليتي. زائد شحال هو البري الماكسيموم اللي غادي تعطيني، وغادي تقول الا طلعت فوقو هاد لو بري هذا راه غالي، هاد البرودوي غالي. الوغ كو غادي نحاول نسول او ديسو دو كيل بري ناشتي فو با بونسون كو لو برودوي اي جوجي ترو شير، او لا عاوتاني العكس. يعني شحال هو الماكس والمين. انا فاش كنشوف المين والماكس ديال بزاف ديال لا كليونتيل، واحد 250 واحد ولا بزاف ديال الناس، كنحاول نشوف لا مارج اللي كيفاش جاي. بحال كنقول ان انترفال غادي نديرو، هذاك الانترفال كيتسمى زون داكسبتابيليتي. الوغ انا شنو غادي ندير سور لا باز لا زون داكسبتابيليتي؟ غادي نختار واحد البري كيتسمى لو بري بسيكولوجيك. مثلا كان لا زون داكسبتابيليتي مثلا 80 100، غادي نقدر نبيع ب 95.90 اولا ب 99.9. ليدي سي كو هذا هو لو بري بسيكولوجيك. البري بسيكولوجيك هو ان بري داكسبتابيليتي اللي غادي اكسبتيو بزاف ديال الناس، وكيكون جينيرالمون كيبان لك كتقول انت 99 ماشي هي 100، كتجيك 100 غاليه على 99 ساشون كو انت غادي تخلص لا ميم شوز. واضحه القضيه. Et la dernière des choses, la dernière méthode, c'est la méthode à partir de la concurrence. وهنا كنحاول نشوف سوا غادي ندير اون استراتيجي ديكريماج. هنا مثلا الكونكورون كيبيعوا ب 10 دراهم، انا غادي نبيع ب 100 درهم ويعاودوا على الرسوم، نبيع بثمن غالي عليهم. عندي ربح ولكن هما غادي يبيعوا اكثر مني. جو سوي فراجيل، جو سوغي فراجيل. الوغ كو هنا ليكزامبل مثلا ديال رويس رويس او لي زونتربريز اللي كيبيعوا دي مارك اللي هما اسي لوكسوز نقدروا نقولوا. كاين لا استراتيجي دو بينيتراسيون، هادو متعاكسين مع بعضياتهم. هنا جو في فوندر ا ان بري موان شير بارابور ا لا كونكورونس، يعني غادي نهبط السوق عليهم بهذا المعنى. هادي الفرين لا كونكورونس ولكن فيها الخساره بزاف، باسكو انت كنتي تربح مثلا 100 درهم وليتي تربح غير 10 دراهم على البرودوي. الوغ سي تري كوتو. واضحه القضيه. اي il y a la stratégie d'alignement. هما كيبيعوا ب 10 دراهم، حتى انا نبيع ب 10 دراهم. كيبيعوا ب 100 درهم، نبيع ب 100 درهم، يعني نبقاو غاديين كاملين بحال بحال. واضحه القضيه. هذه il permet de partager le marché ولكن il n'encourage pas l'innovation باسكو كتقول صافي كاملين بحال بحال. رزق الله بهذا المعنى، هو ديما رزق الله، ولكن il faut penser et repenser ce que vous devez faire et ce que vous pouvez faire comme étant une stratégie pour développer votre part de marché. Avec ce point, je termine la vidéo et je vous donne rendez-vous à la prochaine vidéo qui sera consacrée à la politique distribution, qui est la troisième variable des 4P. Je vous souhaite bon courage et à très bientôt.